De l'eau à peine agitée à l'inondation complète, Souad, 57 ans, souffre d'hypertension, d'arthrite et de diabète. Elle a également survécu à une crise cardiaque. Elle a perdu ses petits-enfants à cause du froid, et quant à son mari, il souffre de graves problèmes de santé. À présent, l'hiver est là. وبشوفونا ما حد بيساعدنا ما حد فيش يعني الاكل مش لاقيين ناكله عندي ولد ابنه بياخد صناعي عندي بنت ابني ماتت من البرد والشتاء السنه اللي فاتت واخوها قبل عمره 3 سنين صار معاه تضخم قالوا من الشتاء والسقع ومات كمان وانا بعاني يعني من الازمه في صدري يعني انا مش قادره اتقرف كمان انا بتمنى كل العالم تشوفني وتساعدني في الزين ولاولاد ابني والي ويعني بنعاني طول الليل وهن قحط المية وأنا بعاني يعني صاحبة أزمة يعني شوف أنزح نتفة مية كل دارنا حياتنا جرادل وكلها نزح في نزح المية عمره 60 سنة جوزي ومعاه غضروف وولادي كلهم قاعدين ولا شغلة ولا عملة وبعاني ملتاني بالوجع وهداك ابني حامد معاه خشونة في رجليه والله ما بناكل والله الناس كلها بتاكل زفر يوم الجمعة وإحنا وعهد الله ما بندخله دار والله يا حمك سلم امر لا الله والله لا عندنا هذا اللي بيقولوا عنه بيغسلوا في ايديهم والله ولا عندنا صابون يعني هيك جيتوا عسى والله صابون ام الشيك المنع حيل نشتريها والله يمه وانا بحلف وانا صادقه ما ان حيل نشتريها والله دينا عادي بنغسلها والله ايش بدنا نسوي رمين الحمل على رب العالمين Souad et ses proches luttent pour rester à la surface. Ce que vous faites maintenant peut faire la différence entre la vie et la mort. Human Appeal est maintenant sur le terrain à Gaza, protégeant les familles de la période la plus difficile de l'année. Mais nous ne pouvons pas sauver des vies sans vous. Un seul kit d'urgence hivernale contient des couvertures chaudes, des vêtements d'hiver, des renforts pour abri, du combustible et des kits de protection Covid-19. Tout ce dont une famille vulnérable comme Souad a besoin pour passer l'hiver. L'hiver est meurtrier, alors s'il vous plaît, agissez maintenant.